وڃائي ٿو ڪڪڙين جو چور. اهو ٻڌاء ڙي، ڪڪڙين جو چور ڪنهن کي چئي؟ توکي ناهي چيو. اڙي تون مون کي ئي چيو آهي. تون پاڻ ڏي ڇو ٿو سمجهين؟ سچ ۾ تون ڪڪڙين جو چور آهين ڇا؟ وتو ٿا پادر پادر ڪندا، پر ڪير توهان کي هڻي؟ جڏهن هٿ وجهندين نه پوء توکي خبر پئجي ويندي. خبر آهي ڪيترا توهان ٺاهوڪا آهيو. شايد ڀائو جي بت تان اڳي پادرن جو سور ختم ٿي ويو آهي. مون کي صرف اهو ٻڌايو ته گهٽيء ۾ بيهي ڪنهن ٻئي کي چونگون ڏيڻ ۾ توهان کي مزو ايندو آهي ڇا؟ بت ۾ خارش ته توکي پئي ٿئي. اسان جڏهن پاڻ ۾ ڳالهايون ٿا پيا، پوء تون ڇو بيهي رهين ۽ پادرن کي ڪور ڪور پيو ڪرين؟ خدا جي قدرت آهي، هي هاڻي مون کي پادر هڻندا. اعتبار نه اٿئي ته پوء ڀلا هٿ ڳنڍيائون. اهو مزو به ڪيائون ٿا. اڙي اتي بيهو نه، ڀڄو ڪاڏي ٿا؟ جهيڙو تون هٿن سان ڪر نه، سروٽو کنيو ٿي ڀلا مٿو ڦاڙيندين ڇا؟ جهيڙو ڪرڻو آ، پر راند کيڏڻي آ. توسان جهيڙو ڪرڻو ئي ناهي. عباس، غريب جو ٻار آ، نٿا ڪيون جهيڙو. اڄ ته مان وڃان ٿو، پر ٻيهر بندوبست سان ايندس، پوء توهان کي ٻڌائيندس ته جهيڙو ڪيئن ٿيندو آهي. ها ها تون بندوبست سان اچجانء، اسان به بندوبست ڪري بيهنداسين. هن دفعي اٽو نه هوندوئي، تئو هوندوئي تئو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.